بسم اللہ الرحمن الرحیم۔ میں سیف اللہ راہگیر تے تساں ݙیہدے پئے راہگیر آفیشل۔ اساں ایں ٹائم موجود ہیں جام منظور ماڑھا صاحب دے دیرے دے اُتے، اور انہاں دا کردار ہے ایں اپݨے ماڑھا شہر دے وچ، کھیزر والا تے جیڑھا پولنگ اسٹیشن ہئی، او ہناں دی مدد دے نال، ہناں دے جدوجہد دے نال، انہیں نوجوانیں دی ہمت دے نال، انہیں بزرگیں دی قیادت دے نال انہیں اچھا خاصا ووٹ کیتے نے۔ اور اے سارے حضرات جیڑھے اتھے موجود ہن ایں ٹائم، بڑی تعداد وچ نوجوان اور بزرگ موجود ہن، انہیں کوں مبارکباد ݙیوݨ آئے کھڑن۔ اساں ہناں کنوں، ہناں دے جذبات دے متعلق ہناں دی خوشی تقسیم کرݨ آئے ودے ہیں اور انہیں کولوں پچھدے ہیں کہ ایں موقع دے اُتے کیا آکھدن۔ انشاءاللہ تعالیٰ اللہ دی مہربانی تھئی ہے، اساں کوشش کیتی ہے، پی ٹی I جت ڳئی ہے، اللہ دی رحمت تھئی ہے۔ آئندہ وی اساں ایہا جدوجہد جاری رکھسوں۔ ہاں، انشاءاللہ۔ اچھا، تساں باقی جماعتیں کوں، یعنی 13 جماعتیں کوں چھوڑ کے تساں پی ٹی I کوں کیوں سپورٹ کیتے؟ او اے اچھا آدمی ہے، ایماندار ہے اور کم کریندے اچھے ہے، اور او 30 سال کولوں رڑکیندے آندن ملک کوں، اساکوں اچھے نہیں لڳدے۔ ہاں۔ اچھا، تساں اڄ تک نوجوانیں دا جذبات تاں ویسے وی، کیونکہ یوتھ جیڑھی ہے عمران خان دی فین ہے، عمران خان کوں بڑی پسند کریندی ہے، تے اتھاں بزرگیں دا تساں کیویں ݙٹھے ان ماحول، بزرگ کتنی سپورٹ کیتی نے؟ اے تھی انشاءاللہ تعالیٰ اے جیڑھے نوجوان ہن، انہیں کوں دلی محبت ہے پی ٹی I نال۔ تے اے انہیں کوں پسند، پیپلز پارٹی تے نون لیگ کوں اے پسند نہیں کریندے۔ انہیں کوں اپݨا دلی شوق ہے پی ٹی I نال۔ اچھا، ساݙے چینل دے توسط نال تساں کیا پیغام ݙیسو نوجوان نسل کوں یا ساݙے ناظرین کوں؟ اچھا کردار ادا کیتے نے، بہت اچھا۔ حکومت نے بے ایمانی دی کوشش کیتی ہے اور نوجوان نے اچھا کردار ادا کیتے تے انہاں کوں بے ایمانی نہیں کرݨ ݙتی۔ ہاں، انشاءاللہ۔ اساں جام صاحب تہاݙے شکر گزار ہیں کہ تساں اپݨا قیمتی وقت ݙتے وے اور ساݙے چینل کوں اپݨے جیڑھے جذبات ہن او پہنچاوے، اور انشاءاللہ اساں ہی امید دے نال تہاݙے کول اجازت منگدے ہیں کہ انشاءاللہ تساں اپݨے اے نوجوان دی قیادت کریندے رہسو، نوجوانیں کوں اپݨے صحیح طریقے نال انہیں کوں چلݨ دی جیڑھی تلقین کریندے رہسو، اور نوجوان جیڑھے حضرات ہن انہیں دے اُتے بزرگیں دا سایہ ہووݨا ضروری ہے۔ اگر بزرگ نہ ہوون تاں شاید نوجوان بھٹک ونڄن۔ تاں اے تہاݙی سرکردگی ہے، مطلب تہاݙے ہمت حوصلے دے نال، تہاݙی پشت پناہی دے نال انہیں دے جذبات ودھدن۔ تے انہیں کیتے نوجوان جیڑھے موجود ہن اتھاں کر، اے تہاݙے اندر جیڑھے، جنہیں تہاݙے زیر سایہ کم کیتے، تہاݙے زیر سایہ جنہیں پولنگ کیتی ہے، مطلب یا اتھاں کر کمپین چلائی ہے، انہیں کیتے کیا پیغام ہے تہاݙا؟ انہیں کوں جناب، انہیں دا میں شکریہ ادا کرینداں۔ آئندہ ساݙی ایہا کوشش جاری رہسی۔ اساں جام صاحب تہاݙے شکر گزار ہیں کہ تساں اپݨا قیمتی وقت ݙتے وے اور ساݙے چینل کوں اپݨے جیڑھے جذبات ہن او پہنچاوے، اور انشاءاللہ اساں ہی امید دے نال تہاݙے کول اجازت منگدے ہیں کہ انشاءاللہ تساں اپݨے اے نوجوان دی قیادت کریندے رہسو، نوجوانیں کوں اپݨے صحیح طریقے نال انہیں کوں چلݨ دی جیڑھی تلقین کریندے رہسو۔ Thank you.